Bonjour. Donc on a ABCD est un carré. ABCD est un carré. On a ABE, ABE et CBF. CBF. Ce sont des triangles équilatéraux. On a ABD, ABD. ABD, c'est un repère orthonormé. Un repère orthonormé, on a un angle droit ici. Donc on a donné, ils ont donné AB, la longueur de AB est égale à 2. La question, c'est de trouver les coordonnées des points D, E et F. Trouver les coordonnées des points D, E et F. D, E, F. Voilà. Donc on commence par le point D. Donc on a le point D ici, on a le point D ici. Son abscisse ici, c'est là. On a le repère orthonormé, donc ça c'est l'axe des X et ça c'est l'axe des Y. Donc ça commence d'ici, donc ici c'est 0. Ici on a AB est égal à 2. Donc du fait que c'est un carré, donc un carré ça veut dire que tous les côtés sont égaux. Donc كلهم عندهم 2. Donc ils ont donné 2 mètres, 2 cm. Donc sans précision, 2. Aussi on a les triangles ABE. ABE est un triangle équilatéral. Équilatéral, ça veut dire à l'autre côté يساوي هذا يساوي هذا. Donc du fait que هذا الكوتي est égal à 2 إذا انت هذا يساوي هو 2 والآخر تا هو 2. هذا تا هو équilatéral. CBF est un triangle équilatéral. Donc tous les côtés sont égaux. Regarde les côtés مقادين. دونك اللي عندنا هنا 2 هنا في الكاري، اذا انت هنا غتكون 2 وهنا 2. دونك لي كوتي كلهم معروفين، كلهم فيهم 2. دونك نبداو. عندنا لو كوتي دي، عندنا ديجا هنا اذا كل شاك بوان عنده اكس بتي دي و يكغيك بتي دي. دونك هنا لو بوان دي اكس ديالو هو 0 كاين هنا. دونك اكس D est égal à 0, ça coïncide maintenant. Voilà, c'est la longueur. C'est la longueur de 0 تاع هنا. إذا عطينا 2. Donc هذا سهل. XD est égal à 0 و YD هنا نديرو YD يساوي 2. Donc on passe le point l'autre. Donc le point de bas D, le point E. Le point E, on a XE, YE. Donc تقريبا ماشي ده. Donc il faut pour trouver l'abscisse باش كتكون الإحداثية abscisse. Donc كدير واحد لا باراليل، كتنزل واحد لا باراليل لاكس دي زيكغيك. هنا هذا هو XE. نحيدو هاد 2 هادي تبرصنا. دابا حنا عرفنا بلي راه 2. هذا XE. ولكن باش نعرفو شحال XE، دابا حنا عاطينا هاد لو تريونغل ايكويلاتيرال. هذا يساوي هذا يساوي هذا. بما انه لو تريونغل ايكويلاتيرال والابسيس ديما كينزل سون دي دروات باراليل. هذا لاكس دي زيكغيك مع هاد لا دروات اللي كنزلو باش نلقاو l'abscisse, ils sont parallèles. Donc s'ils sont parallèles, هادي هذا راه سيت ان اونغل دروا هنا. اذا حتى هنا غادي يكون ان اونغل دروا. كاع لي دغوات اللي كيكونوا باراليل لاكس دي زيكغيك بحال هادي غادي يكون لونغل دروا.
إذا كان l'angle droit وهادو ils sont un triangle équilatéral ça veut dire هاد la distance من هنا حتى لهنا هاد x e كوا يتيغال x e هي لا مواتي هي النص ديال لا ديستونس النص ديال لا ديستونس هي واحد هادي لا ديستونس يتيغال ا 2 من هنا حتى لهنا يتيغال ا 2 من هنا حتى لهنا يتيغال ا 2 دونك النص ديالو يتيغال ا 1 دونك هادي يتيغال هي x مدرناش لا بارونتيز هاديك نديروها دونك x e est égal à 1 و y e دونك نلقاو y e دابا y e كيما درنا نزلنا لا باراليل لاكس دي زيكغيك هنا غندير واحد لا باراليل لاكس دي زيكس لا باراليل لاكس دي زيكس غتكون بحال هكا فوالا دي فاصون يكون لونغل دغوا كما كنقولو ديما هادو سوسون دي دغوات باراليل هذا ملي كديرها كتكون وحده بحال باراليل هادي دونك ça veut dire هنا حنا دابا ملي كانت باراليل غنرجعو خصنا حنا هذا هذا دونك هادي لا ديستونس هادشي هادي اللي بغينا حنا هاد لا ديستونس هادي دونك كومون نطروفي هاديك لا ديستونس هو عطينا بلي A BE ان تريونغل ايكويلاتيرال ان تريونغل ايكويلاتيرال ديما كنعرفو بلي لي زونغل ديالو هما 60 حيت لا سوم دي زونغل ديال ان تريونغل كيما بغا يكون هي 180 دوغري وهذا حيت ايكويلاتيرال تو لي كوتي سون ايغو فدير حتى لي زونغل سون ايغو اذا عندنا 60 هنا وعندنا 60 هنا وعندنا حتى هنا 60 الا كان 60 هنا وهذا فيه ان اونغل دغوا شحال غيبقى هنا هي 90 ناقص 60 اذا هنا غتبقى فيه 30 دوغري غنبقى شارجي هنا 30 دوغري 30 دوغري باش منشارجيوش بزاف لا فيغور دونك 30 دوغري حنا الا بغينا نخدمو بلا تريغونوميتري باش نلقاو هاد لو كوتي هذا هاد البلاصه هادي هذا باش نخدمو بلا تريغونوميتري باش كنلقاو هادي اذا الكوسينوس كنعرفو هاد لو كوتي هذا هو جوج يلاه حتى دابا دو حيت كلهم لي كوتي سون ايغو ا دو ولكن هذا راه ماشي جوج حيت جوج حتى لهنا بغيناها حتى لهنا دونك نستعملو لا فورميل ديال لا تريغونوميتري كوسينوس 30 كوا يتيغال كوسينوس 30 كوسينوس 30 دوغري يتيغال هاد لا لونغور y e sur l'hypoténuse sur هاد لاكس هذا شحال كيساوي هذا هو l'hypoténuse sur 2 donc y e implique y e égale 2 fois cosinus 30 2 fois cosinus 30 pardon cosinus 30 نقدروا نلقاوه على كالكولاتريس cosinus 30 كوا يتيغال cosinus 30 يتيغال racine de 3 sur 2 donc y e est égal à quoi إذا كان هذا cosinus 30 est égal à racine de 3 sur 2 cela implique que y e est égal à 2 fois racine de 3 sur 2 là نسمبليفي على جوج هنا نسمبليفي على جوج هنا غتبقى لينا y e est égal à racine de 3 voilà donc là x e est égal à 1 y e est égal à racine de 3 voilà donc vous avez saisi كيفاش درنا ليها هذا لونغ 60 90 ناقص 60 تبقى 30 كوسينوس ديال 30 هي الكوتي ادجاسون سير ليبوتينوز هي y h على هاد لو كوتي هذا ا e عرفنا بلي تيغال 2 دونك كوسينوس 30 y e تيغال 2 كوسينوس 30 كوسينوس 30 est égal à racine de 3 sur 2
Donc YE est égal à 2 fois racine de 3 sur 2. Cela revient à dire que YE est égal à racine de 3. Donc احنا نخليو un peu la place نديروهم هنا كوم شا هادو اللي لقينا حنا دي شنو هما لي كوردوني ديالو اكس دي تيغال 0 y دي تيغال 2 هنا و او شنو لقينا فيه x e égale 1 y e est égal à racine de 3. Alors aussi comme ça باش مزيان racine de 3. voilà. Donc نمسحو هنا باش تشد لينا l'espace. Le point F, il faut trouver les coordonnées du point F. XF, YF. Donc F, comme on fait descendre la parallèle à l'axe des Y sur l'axe pour trouver l'abscisse. Donc là, X, XE, وهنا عاوتاني دير واحد la parallèle à l'axe des X. باش تلقى YF هنا. دونك هنا حنا هنا قلنا XE كما قلنا pour trouver هاد les coordonnées ديال E, on va faire la même chose. هنا عندنا 60 degrés 60 degrés. هنا عندنا 60 وحتى هنا كاينه 60. إلا كاينه هنا 60 حنا كنعرفو بلي كما قلنا هنا كاين 90. حتى هنا هادي سي اون droite هذا سي ان كاري. دونك حتى هنا كاين ان اونغل droite 90. إذا 90 ناقص 60 كتبقى هذا كتبقى فيه 30 دوغري. 30 دوغري نحيدو هادو باش نديرو شي شويه 30 دوغري. حنا بغينا هاد لو كوتي هذا. إذا نديرو لا ميم شوز كما درنا في لي كوردوني ديال او. إلا درنا كوسينوس دو 30 كوسينوس دو لونغل 30 كوسينوس دو 30 دوغري est égal à côté adjacent. هنا بي حتى لهنا نقدرو نسميو هاد لابلاص هادي من هنا حتى لهنا هاد لا ديستونس نسميوها بتيت اف. دونك est égal à petit f sur BF. Donc cosinus 30 est égal au côté adjacent sur l'hypoténuse. Est égal à petit f sur BF. On a vraiment de côté. Donc cela implique que petit f à quoi est égal? Petit f est égal à BF fois cosinus 30 degrés. Donc BF, on a voir y est égal à 2. On place BF. Donc F est égal. BF y est تساوي جوج multiplié par cosinus 30. Cosinus 30 كنعرفو هي racine de 3 sur 2. Donc c'est la même chose. كنسامبليفيو على 2 وكنلقاو F est égal à racine de 3. ولكن racine de 3 لقينا غير من هنا حتى لهنا. هذا les coordonnées sont relatifs l'axe des Y ou l'axe des X. إذا هاد XE هي لا ديستونس من 0 من هنا حتى لهنا. إذا اش غتقول هادي ديجا كنعرفوها هاد لابارتي هادي
هذا سي ان كاري، عرفنا هذا est égal à 2. إذا XE est égal XF plutôt est égal هذا لو كوتي هذا AB بلس petit f. AB شحال فيها؟ فيها جوج زائد petit f فيها racine de 3. Donc voilà, XF est égal à 2 plus racine de 3. Est égal هنا نقولو XF est égal à 2 plus racine de 3. Voilà. 2 plus racine de 3. Donc, ندوزو دابا ندوزو لوردوني. هنا لقينا لابسيس، ندوزو إيكغيك إف. أكو إيتيغال إيكغيك إف. إيكغيك إف إيتيغال، حنا كنعرفو بلي هذا كيما قلنا سي ان تريونغل إيكويلاتيرال. دونك بما أنه إلا دوزتي من هنا واحد لا دغوات لا ميديان لي غدوز باغاليل لاكس دي زيكس، إذا غتكون هنا في لو ميليو ديال هذا، وهذا باغاليل للآخر، إذا غتكون في لو ميليو ديال هذا تا هو ديال أ دي. إذا كانت في لو ميليو ديال أ دي و أ دي إيت إيغال à 2، ça veut dire هذا إيت إيغال à 2. إذا لو ميليو ديالو من هنا حتى لهنا إيت إيغال à 1. Donc YF est égal à 1. YF est égal à 1. Voilà l'exercice terminé. Juste un petit rappel. Là, ce qu'on a utilisé. On a utilisé la qualité, la propriété des triangles équilatéraux. عندهم لي زونغل كلهم عندهم لي زونغل 60 60 60 هنا 60. On a utilisé aussi la trigonométrie. Donc qu'il y a une autre question, là on la laisse pour la prochaine vidéo. La question il y a la question la prochaine fois. Démontrer que هذا D ou E F, démontrer que les points D, E et F sont alignés. هي sur la même droite، جايين كلهم في واحد المستقيم.